لو جی، بسم اللہ کراں ماڑے سنگیو، ساتھیو، دوستو، یارو، بیلیو تے مترو، بسم اللہ کراں۔ پروگرام مٹھیاں گلاں چ لالے فاروق نا تساں کی بہوں سارا سلام ہووے۔ اج جناب تساں کی لئی جساں میرپور آزاد کشمیر نی خوبصورت ڈسکاؤنٹ آلی وڈی دکان آر ڈی مارٹ، جیڑی سیکٹر F-1 کوٹلی روڈ نزد چنگی بالکل اتھے موجود، اور اس نی شاخ ہے جیڑی سیکٹر B-1 نانگی، پارک نے سامنے آر ڈی مارٹ، بڑا خوبصورت جیا بورڈ لگیا۔ میں دوستاں کی بانا جلاں کہ اج انہاں نے تقریب انعامات، یعنی کہ آر ڈی مارٹ نی 10ویں سالگرہ نے موقع پر آر ڈی مارٹ آلیاں پوری ٹیم نے ایک پروگرام تشکیل دتا۔ اس پروگرام نے نال نال ٹپال دانے دار چائے اور کوثر گھیو والے نے جڑے، انہاں بھرپور طریقے نال تعاون کیتا۔ اور میں دوستاں کی بانا جلاں کہ اس وچ کوئی شک نہیں ہے کہ اس وچ اج بے شمار انعامات ہن جڑے بمع موٹر سائیکل بالکل جناب دوستاں احباباں تک باہم پہنچائے گئے ہن۔ میں دوستاں کی ایہہ گل دساں کہ اس نا طریقہ کار اے سی کہ جڑا بندہ، ظاہر ہے کہ ہر ایک بندے کی تنخواہاں پہلیاں تاریخاں چ لبھنیاں، انہاں تاریخاں چ جڑا بندہ جے کہ خریداری کری کے، 8 ایک ہزار نی خریداری کری کے، تے اپنا کوپن جڑا، اپنا ٹیلی فون نمبر اور اپنا ناں جڑا، او اتھے لکھائی کے کوپن لے لینا۔ انہاں کوپناں کی فیر جلے قرعہ اندازی کرنے، الے ساریاں کوپناں کی اکٹھا اتھے واری واری ایک ایک جڑا ٹوکن ہے، او کڈی کے تے انعامات لوکاں کی دتے جانے۔ اور کافی سارے دوست احباب ماشاءاللہ اس پروگرام وچ آئے۔ اے بھائی اور او سن جنہاں کی موٹر سائیکل ملیا۔ اور اے تکو جناب ڈسکاؤنٹ سینٹر آر ڈی مارٹ جڑا، بالکل جناب ہن اے اتھے موجود اور مختلف انعامات ہن جڑے مختلف شخصیات ہن جڑیاں، انہاں نے تھرو پرچی آئی کیا یا کوئی اس گیدرنگ وچ جڑا کوئی بچہ کھلتیا، کوئی بچی ہے، کوئی بزرگ ہن، انہاں نے تھرو آئی کے تے اتھوں ایک پرچی او چکنے، اس نال جڑا انعام ہوئے اناؤنس کیتا جانا کہ اے انعام ہن جڑے، اے تساں کی تعداد جڑی ہے انہاں نی اتنی ہے، پہلے ہی اناؤنس کری کے تے فیر انہاں کی دتا جانا انعام۔ اور میں دوستاں کی دسنا جلاں کہ جنہاں دوستاں کول وقتی طور تے اتھے چٹ موجود نہیں ہن، اپنی مصروفیات نی بنا پر او ڈسکاؤنٹ سینٹر آر ڈی مارٹ اتھے جڑے نہیں پہنچی سکے۔ اے گیدرنگ تساں تکنے ہوسو کہ ماشاءاللہ کوٹلی روڈ تے، اور جڑے دوست نہیں پہنچنے انہاں کی اگر انہاں نا ٹیلی فون نمبر لکھیا ہوئے اس پرچی پر، تے باقاعدہ انہاں کی ٹیلی فون کال کری کے تے بلایا جانا کہ جناب تساں نا انعام نکلیا اور اے اپنا انعام وصول کری کنو۔ اس وچ کوئی شک نہیں ہے کہ اس انعامات وچ ماشاءاللہ چیدہ چیدہ شخصیات شرکت بھی کیتی اور کمپنیاں آلے جڑے سن او بھی موجود سن اور تقریباً 141 انعامات ہن جڑے بمع موٹر سائیکل او انعامات کڈے گئے اور جڑے جڑے خوش نصیب ہے سن، انہاں کی او انعامات دتے گئے۔ میں دوستاں کی ایہہ گل بھی بانا جلاں کہ اس وچ کوئی شک نہیں ہے کہ میں ہمیشہ ایہہ گل آخنا ہونا کہ آر ڈی مارٹ ایک ایسی دکان ہے، ایسا ڈسکاؤنٹ سینٹر ہے کہ جتھے تساں اپنے بالکل جناب چیزاں، روزمرہ نیاں اشیاء جڑیاں او خریدی سکنے ہو۔ اور خریدی کے، اے تکو بھائی ہوراں موٹر سائیکل نکلیا، ایڈووکیٹ صاحب نے، اور انہاں کی ٹیلی فون کال کری کے گھروں بلایا گیا کہ تساں نا موٹر سائیکل نکلیا جی۔ اور چیدہ چیدہ جڑے لوگ اتھے موجود سن، جڑے اس پروگرام کی تکنے واسطے آئے سن، انہاں کی بھی جناب انعامات تو نوازیا گیا۔